وحدہ لا شریک دی ذات پاک سرکار دی سچی سچی محبت نصیب فرماوے۔ چند دیر واسطے لب کشائی دا موقع نصیب تھیندا پئے۔ اللہ کریم دی ذات پاک اپݨے مقدس کتاب وچ ارشاد فرمایا، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ۔ اے لوگو، ݙرو تساں اوں ذات کولوں جئیں ساری کائنات دی مخلوق کوں خود آپ پیدا وی کیتے تے خود آپ بݨایا وی ہے۔ خلقکم، جیڑھا پیدا کرݨ والا ہے، تخلیق کرݨ والا ہے، خلق کرݨ والا ہے، او ذات کائنات دے اندر او ہے جیندا ناں اللہ ہے۔ کیا صرف ساکوں پیدا کیتے؟ اگر لفظ پیدا دے اتے غور کروں چا، تاں اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا، جتنیاں کائنات دے اندر میں چیزاں بݨائیاں، جتنیاں کائنات دے اندر چیزاں کوں پیدا کیتے، سب کوں میں رب دی ذات پاک نے لفظ کن نال بݨائے۔ مگر جیلے انسان کوں بݨاوݨ دی واری آئی ہے، فخلقت بیدی، ول میں ایکوں اپݨے ہتھ نال آپ بݨایا۔ تاں پتہ چل ڳیا، جیڑھے رب دی ذات پاک پوری کائنات کوں اپݨی تخلیق نال اور اپݨی قدرت کاملہ دے نال تخلیق کیتے، پیدا کیتے، اوندے وچوں ہک ای ذات ایسی ہے جیکوں اللہ دی ذات پاک نے آپ اپݨے ہتھ نال بݨائے۔ او کائنات وچ ہکا ذات ہے جیندا ناں ابو البشر ہے، ابو محمد ہے، حضرت بابا آدم علیہ السلام۔ حضرت سیدی آدم علیہ السلام کوں خدا تعالیٰ دی ذات پاک نے اپݨے محبوب مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم دے قلب مبارک دے اتے نازل تھیوݨ والے قرآن دے اندر انہاں دی تفصیل بیان فرمائی۔ فرمایا، انہاں کوں میں رب نے کیوں بݨائے؟ اللہ کس واسطے بݨائے؟ فرمایا، انی جاعل فی الارض خلیفہ۔ ایکوں میں رب تعالیٰ دی ذات پاک نے تاں بݨائے کہ اے میݙا زمین دے اتے نائب ہے، اور میں رب تعالیٰ دی ذات پاک دا خلیفہ ہے، اور میں رب دی ذات پاک دی ذات دے بعد قائم مقام ہے۔ ہݨ اے میݙی کائنات وچ، میݙی پاک تخلیق دے اندر ہک ایسا انسان ہے جیکوں میں رب تعالیٰ دی ذات پاک نے آپ تاں بݨائے، مگر اپݨا خلیفہ بݨائے۔ چھوڑ ݙیو، ایکوں چھوڑ ݙیو، ایکوں چھوڑ ݙیو۔ تساں سدھے کرو اپݨے آپ کوں، تساں اپݨے آپ کوں سدھے کرو۔ درود شریف، اللہم صل علی سیدنا و مولانا محمد مبارک وسلم۔ وحدہ لا شریک دی ذات پاک نے اپݨے مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا کہ ول انہاں کوں میں رب تعالیٰ دی ذات پاک نے اپݨا نائب بݨائے۔ ہݨ جیکوں اللہ نے اپݨا نائب بݨائے، اپݨا قائم مقام بݨائے، اپݨا خلیفہ بݨائے، اللہ کس واسطے بݨائے وے، کیڑھی جا واسطے بݨائے وے؟ فرمایا، فی الارض، میں انہاں کوں اپݨی زمین واسطے نائب بݨائے۔ مگر قرآن مجید دا مطالعہ کروں نا، اللہ دی ذات پاک نے انہاں دی وضاحت قرآن مجید وچ کیتی ہے۔ فرمایا، بݨایا میں رب دی ذات پاک نے زمین واسطے ہے، مگر ٹکایا جنت وچ ہے۔ ہݨ جیلے آدم علیہ السلام آپ جنت وچ مقیم ہن، جنت وچ رہائش پذیر ہن، آپ دا ٹھکانہ جنت وچ ہئی، آپ دا مکان جنت وچ ہئی، آپ ٹکدے جنت وچ پئے ہن، تاں اللہ رب العزت دی ذات پاک دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید وچ اللہ کریم دی ذات پاک نے ارشاد فرمایا کہ آدم، و یا آدم اسکن، اے آدم تساں وی جنت وچ رہو، تے تہاݙے نال تہاݙی رفیقہ حیات، تہاݙی زوجہ، تہاݙی گھر والی وی جنت وچ رہوے۔ ہݨ آدم علیہ السلام آپ جنت وچ مقیم ہن، جنت وچ رہائش پذیر ہن، اور جنت وچ آپ دا ٹھکانہ ہئی، جنت وچ آپ دی سکونت ہئی، جنت وچ آپ دا باغ ہئی، جنت وچ آپ دا محل ہئی، اور جنت وچ وی اللہ کریم دی ذات پاک نے آپ کوں سکونت پذیر رہݨ دا حکم ݙتا ہے۔ ہݨ جنت کوئی چھوٹی جہیں تاں کائنا ہئی نا۔ اللہ دی ذات پاک نے، وکلا منہا رغدا، جتھاں مرضی آوے کھاؤ، جتھاں مرضی آوے پیوو، جتھوں مرضی آوے ٹرو، نہ تہاکوں ہٹکینا، نہ تہاکوں روکینا۔ اے پوری جنت تہاݙی ہے، جیڑھی تاں جا دے اتے تساں ودے رہسو، میں خدا راضی ہاں۔ مگر ہک کرائے، ایں جنت دے اندر نہ میں رب دی ذات پاک تہاکوں ہٹکیندا نہیں، پوری جنت جتھوں مرضی آوے تساں پھل کھا گھنسو، میں خدا راضی ہاں۔ ہݨ ݙیکھو نا، جیڑھی جگہ دے اتے آدم علیہ السلام کوں خدا تعالیٰ دی ذات پاک نے فرمایا کہ پوری جنت دے اندر جتھاں مرضی آوے تساں ٹکو، میں خدا راضی ہاں۔ کیا جنت کوئی چھوٹی جہیں ہوسی؟ سرائیکی چ آہدن، کیا جنت کوئی نکی جہیں ہوسی؟ کیا جنت دا کوئی رقبہ چھوٹا جیہاں تے مختصر ہوسی؟ اگر کوئی بندہ آکھے چا کہ جنت کتنی چوڑی ہے، جنت کتنی لمبی ہے، کتنی وسیع و عریض ہے، اڄ تک کوئی انسانی عقل ایہو جیہاں کائنی جیڑھا جنت دی لمبائی تے چوڑائی کوں ناپ سڳے۔ ہاں، قرآن مجید وچ اللہ دی ذات پاک فرمایا، وجنۃ عرضها السماوات والارض۔ اگر جنت دا عرض، سرائیکی چ آہدن، جنت دی اگر چوڑائی ݙیکھݨا چاہندے وے، ودھائی ݙیکھݨا چاہندے وے، لمبائی نہ، صرف چوڑائی ݙیکھݨا چاہندے وے، ست زمیناں تے ست آسمان، اے جنت دی چوڑائی۔ ہݨ ست زمیناں کتنیاں ہن؟ کیا زمیناں جو ہن، ست زمیناں جو ہن، کیا اے ساریاں زمیناں ایویں کٹھیاں ہن؟ ساریاں زمیناں ہک ٻیاں زمیناں نال چپٹیاں پئیاں، رلیاں پئیاں؟ نہیں، ہک زمین توں ݙوجھی زمین تک 500 سال دا فاصلہ ہے۔ اور ست آسمان ہن، ہک آسمان توں ݙوجھے آسمان تک 500 سال دا فاصلہ ہے۔ اے ادھ اچ خلا ہے، ایکوں آہدن اتھوں رکھ تے اتھوں تک اے جیڑھا پندھ ہے نا، اے 500 سال دا ہے۔ تے ست آسمان ہن، 500 سال ہے، ہک آسمان دی موٹائی 500 سال ہے۔ کیلکولیٹر اجازت ݙیندے؟ بٹن چل پوون، کیا او رزلٹ آؤٹ کر تے ݙیندے کہ کتنا کجھ جواب مل سڳدے؟ انسانی عقل اتھوں تک پہنچ ہی نہیں سڳدی۔ رب تعالیٰ دی ذات پاک فرمائے، جیڑھی میݙی جنت اتنی چوڑی ہے، جنہاں دی چوڑائی اتنی ہوسی، اوندی لمبائی چوکھی ہوسی۔ ہݨ اتنی لمبی چوڑی جنت اچ کون رہندے ہن؟ کلی ہکا ذات رہندے ہن، جیندا ناں ابو البشر، ابو محمد سیدی بابا آدم علیہ السلام ہن۔ اتنی وݙی پیاری جنت اچ آپ جیلے کلے ہن نا، اللہ کریم دی پاک بارگاہ وچ آپ نے ہک ݙینہہ عرض کیتا، اللہ، جنت ورگی کوئی چیز کینی، جنت ورگی کوئی شے کینی، اور پورے جہاناں وچ تیں جنت ورگی کوئی پیاری چیز بݨائی وی کینی۔ مگر اللہ سئیاں، تیݙی جنت ورگی کوئی چیز کینی، پر تیݙی جنت اچ ہک چیز ہی کینی۔ اللہ فرمائے، جنت ورگی کوئی چیز ہی کینی، تے جنت اچ ہک چیز ہی کینی۔ او کیڑھی چیز ہے جیڑھی جنت اچ کینی؟ تاں بابے آدم علیہ السلام نے عرض کیتا، اللہ سئیاں، میݙی طرح کوئی مخلوق کینی، میݙی سویں کوئی مخلوق کینی، میݙی ہم جنس کوئی مخلوق کینی۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، تساں کیا چاہندے وے؟ آپ نے فرمایا، تہاݙی پاک بارگاہ اچ عرض کرینداں کہ میݙی طرح کوئی مخلوق ہووے، جیویں میں ہاں اوہی ایویں ہووے، جیویں میں ہاں اوہی میݙی سویں ہووے، میݙی طرح ہووے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، تہاݙی مشابہت اچ ہووے۔ اے ٻئی زبان اچ ہے، سرائیکی دا لفظ ہوندے، تیݙی سویں ہووے۔ انہاں آکھیا، جی ہاں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اگر تساں ایں جاہ دے اتے اپݨی سویں کوئی مخلوق ݙیکھݨا چاہندے وے، تاں ول میں رب تعالیٰ دی ذات پاک دا حکم ہے، سامݨے جیڑھا درخت کھڑے نا، ایندے نال ٹیک لاؤ چا۔ حضرت سیدی بابے آدم علیہ السلام آپ نے جوں ہی درخت نال ٹیک لائی، تاں بابے کوں نیندر آ ڳئی۔ او جوں ہی آپ کوں نیندر آئی نا، تے تھوڑی دیر بعد اکھ جو کھلی، کیا ݙٹھونے؟ سامݨے ہک عورت ٻیٹھی ہے، جیندی عمر 14 سال ہے، حسین و جمیل ہے، خوبصورت ہے۔ او جوں ہی آپ نے ݙٹھا نا، تے رب دی پاک بارگاہ اچ عرض کیتا، اللہ، اے کون ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا، اتنی لمبی چوڑی جنت ہئی، اڄ تک اتھوں تاں سوال کہیں نہیں وی کیتا بھئی اے کیا ہے، یا اے پہلی دفعہ تیرے سامݨے آئی ہے تے ایندے بارے تیں پچھ گھدا۔ اے ݙسا، ساری جنت تے تیکوں ٻئی شے نہیں پچھݨ والی ملی، ایہا شے پچھݨ والی ملی ہے، اے کیوں پیا پچھدا ہے؟ آپ نے فرمایا، اللہ سئیاں، یا پہلی دفعہ ݙٹھم تے دل کوں لڳ ڳئی ہے تے ہاں کوں لڳ ڳئی۔ اللہ سئیاں، جیڑھی چیز ایویں ہاں کوں لڳی ہے تے دل کوں لڳ ڳئی ہے، اگر اجازت ہووے تے جیڑھی ݙکھݨ اچ اتنی سوہݨی ہے، تے جیلے ٻلیساں ول کتنی سوہݨی لڳسی۔ جیڑھی ݙیکھݨ اچ اتنی دل کوں لڳدی پئی ہے، جیلے ٻلیسی ول دل کوں کتنی بھا ویسی اور دل اچ کتنی اثر کر ویسی۔ اگر اجازت ہووے تاں ول ٻولاں۔ تاں سیدی بابے آدم علیہ السلام نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ، اجازت ݙیو، میں ایندے نال ٻولاں، ایندے نال کلام کراں، گفتگو کراں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، آدم، بݨائی تیݙے واسطے ہم، راہسی تیݙے نال، ہوسی تیݙے رلے، ہے ہی تیݙے واسطے، پیدا ہی تیݙے واسطے کیتی ہم، پر تیں ٻولݨا نہیں۔ آپ نے فرمایا، جیلے ہے میرے واسطے، ول ٻولاں کیوں نہ؟ اللہ دی ذات پاک نے فرمایا، پہلے حق مہر ݙے تے ول ٻول۔ قرآن مجید وچ، وآتوا النساء صدقاتهن نحلة فإن طبن لكم عن شيء منه نفسا فكلوه هنيئا مريئا۔ اللہ کریم دی ذات پاک نے فرمایا، اگر ٻولݨا چاہنے تاں پہلے حق مہر تاں ݙے نا۔ تاں پتہ چل ڳیا کہ جݙݨ وی کوئی بندہ اجنبی رشتے نال ٻولݨا چاہندے، کلام کرݨا چاہندے، گفتگو کرݨا چاہندے، تاں شریعت آہدی ہے، توں اگر بالکل اجھک لہا تے ٻول سڳدیں تاں ترے رشتے ہن جنہاں نال ٻول سڳدیں۔ ہک ماں نال ٻول سڳدیں، ہک دھی نال ٻول سڳدیں، ہک بھیݨ نال ٻول سڳدیں۔ باقی جیڑھے رشتیاں نال اگر توں ٻولݨا چاہسیں تاں ول میں خدا دی ذات پاک دا پہلے حکم ݙیکھ کہ شریعت ہی تیکوں اجازت ݙیندی ہے یا کائنی ݙیندی۔ شریعت ہی تیکوں آہدی ہے یا کائنی آہدی۔ شریعت ہی تیکوں ٻولݨ دی اجازت ݙیندی ہے یا کائنی ݙیندی۔ اے نہ ہووے ول توں اوندے نال ٻٹاں لائی ودا رہویں، اوندے نال کلام کیتی ودا رہویں، ول ایہو کجھ آکھ ݙیوے، بس یہ تو میری بیسٹ فرینڈ ہے۔ لعنت ہے۔ کوئی فرینڈ شرینڈ والا کنسپٹ کائنی۔ اے سب ڈھڈ دے چکر ہن، سب دماغ دے خیالات ہن۔ شریعت آہدی اگر توں اجھک لہا تے ٻول سڳدیں، ماں نال، بھیݨ نال تے دھی نال، باقی کہیں نال ٻولݨا چاہسیں، پہلے اے ݙیکھ، اے او رشتے ہن جیڑھے دور دے رشتے ہن۔ پہلے نکاح کر، حق مہر ݙے، تے ول ٻول۔ میرے خیال دے ݙکھدی رڳ دے ہتھ آ ڳئے۔ چلو کوئی ݙر نہیں، اگر ݙکھدی رڳ دے ہتھ آ ڳئے تاں میں کیڑھی رعایت کر تے تقریر کرویساں؟ یا میں تیرے کول کوئی قلعہ پٹائی پہلے اکاؤنٹ وچ جمع کروائی ٻیٹھاں؟ شکر دے الحمدللہ، میݙی اپݨی مزاج ایہو جیہا ہے، میݙی اپݨی طبیعت ایہو جیہی ہے۔ بندے لکھ کوڑیج ونڄن، میں بندیاں نال گزارا کر گھنساں، پر اللہ کرے آمنہ دا لال نہ کوڑیجے، پر شالا کرے خدا رسول نہ کوڑیجے۔ متݨ کوئی بندہ ایہو کجھ آکھے چا، ساݙے خواہش تے ساݙے مطلب دے مطابق تقریر نہیں سی کیتی۔ جݙݨ دا تساں مولویاں دی فرمائشاں کیتے نا، ساݙے مطلب دے مطابق تقریر کریں، تݙاں دا خدا دی قسم ہے، خوف خدا دل وچوں نکل ڳیا۔ تݙاں دے اساں امر بالمعروف نہی عن المنکر والیاں تقریراں نہیں پئے کر سڳدے۔ وجہ اے کجھ ہے، او نہ ہووے کݙاہیں مجمع ناراض نہ تھی ونڄے تے ویلاں گھٹ ملن تے کݙاہیں قلعہ پٹائی نہ ݙیویں۔ اے مزاج اپݨا کائنی، اپݨا مزاج ایہو کجھ ہے کہ اوروں کا ہے پیام اور، میرا پیام اور ہے۔ عشق کے درد مند کا طرز کلام اور ہے۔ کہتا ہوں وہی بات، سمجھتا ہوں جسے حق۔ نہ ابلہ مسجد نہ تہذیب کا فرزند، اپنے بھی خفا مجھ سے بیگانے بھی نہ خوش۔ میں زہر ہلاہل کو کہہ نہ سکا کند، حق بات کو لیکن میں چھپا کر نہیں رکھتا۔ دیا ہے دل خدا نے مجھ کو سمیع و بصیر۔ اللہ اکبر۔ تاں سیدی بابے آدم علیہ السلام آپ کتھاں ہن؟ جنت وچ ہن۔ اور جنت دی لمبائی کتنی ہے کوئی پتہ نہیں، چوڑائی کتنی ہے، او صرف ہک قرآن مجید وچوں دلیل ملدی ہے، ثبوت ملدے، پروف ملدے۔ ہاں، ایندی تھوڑی جہی وضاحت کراں چا، ول تساں میکوں دعا ݙیوائے چا۔ ݙو فرشتے نا اللہ دی پاک بارگاہ وچ حاضر تھئے اور انہاں عرض کیتا، اللہ سئیاں، اگر تیݙی اتنی پیاری جنت ہے، وسیع و عریض جنت ہے، لمبی چوڑی جنت ہے، اگر توں ساکوں نا اتنی طاقت ݙیویں تاں ول تیݙی جنت کوں اساں ݙیکھوں۔ اللہ دی ذات پاک نے فرمایا، جتنی طاقت تہاݙے کول ہے نا، تساں تاں میری جنت کوں ݙیکھ نہیں وے سڳدے۔ اگر تہاݙا ارادہ تھی ڳئے نا میری جنت کوں ݙیکھݨ دا، تاں جبریل، یا رب جلیل، آپ نے فرمایا، میݙے ݙو فرشتے ٻیٹھن، او ٻیٹھے آہدن ساکوں جنت ݙکھا۔ ایویں کر، انہاں کوں 1000 سال عمر ݙے چا، 1000 نوری پر ݙے چا۔ اللہ اکبر، 1000 سال عمر ݙے چا اور 1000 نوری پر ݙے چا۔ پر ہوسن، اݙدے رہسن، عمر ہوسی، ودے رہسن۔ پراں دی مدت ہی 1000 سال دی مک ڳئی تے عمر دی مدت ہی مک ڳئی۔ ہک جا تے ونڄ کے ٻیٹھن، مولا شکر ہے تیری جنت دی سیر کیتی سے۔ اللہ دی ذات پاک نے فرمایا، جبریل، انہاں سمجھے شاید جنت مک ڳئی ہے، ایویں کر 1000 ہی ٻئے ݙے چا۔ 1000 سال عمر ٻئی ملی، 1000 نوری پر ٻئے ملے۔ ہک جا تے ونڄ کے ٻیٹھن، مولا شکر ہے تیری جنت دی سیر کیتی سے، آخر 2000 سال تھی ڳئن، 2000 نوری پر گھس ڳئن۔ کیا اڄاں ہی جنت پوری کائنی تھئی ہوسی؟ اللہ دی ذات پاک فرمایا، جبریل، انہاں سمجھے شاید جنت مک ڳئی ہے، ایویں کر 1000 ٻیا ہی ݙے چا۔ ہݨ 3000 سال عمر ملی ہے، 3000 نوری پر ملن۔ ہک جا تے ونڄ کے ٻیٹھن، مولا شکر ہے تیری جنت دی سیر کیتی سے۔ نال ہک مکان کھڑا ہئی، تے مکان دا بوہا جو کھلے نا تے وچوں حور نکلی۔ حور پچھا، خیر ہے، اڄ اتھاں آئے ٻیٹھے وے؟ اوں آکھیا، تہاکوں پتہ کائنی، 3000 سال تھی ڳئن، مسیں اتھاؤں تک اپڑے ہیں، 3000 نوری پر ملن، گھس ڳئن اݙ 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 تے، مسیں اتھاؤں تک پہنچے ہیں۔ تے شکر ٻیٹھے پڑھدے ہیں، اللہ دی پوری جنت کوں ݙیکھ گھدے سے۔ اوں آکھیا، 3000 سال تھی ڳئن؟ انہاں آکھیا، جی ہاں۔ فرمایا، اتھاؤں تک پہنچے وے؟ انہاں آکھیا، جی ہاں۔ تے آپ فرمایا، تساں کیا آہدے وے؟ اوں آکھیا، شکر ٻیٹھے پڑھدے ہیں، اللہ دی پوری جنت کوں ݙیکھ گھدے سے۔ اوں آکھیا، پوری تاں جتھاں رہی۔ جی، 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 کیا کہنے؟ پوری تاں جتھاں رہی۔ اوں آکھے، اڄاں اڳاں چوکھے ہوں، تے اوں آکھے، اڄاں پندھ چوکھا کیتے وے۔ اوں آکھے، 3000 سال تھی ڳئن، مسیں اتھاؤں تک پہنچے تے شکر ٻیٹھے پڑھدے تے اڳوں باقی چوکھی رہ ڳئی ہوسی، کوئی قلعہ کھن رہ ڳیا ہوسی، کوئی وگھا کھن رہ ڳیا ہوسی، کوئی مربع کھن باقی رہ ڳیا ہوسی۔ اوں آکھے، کوئی نہ، اڄاں ڈھیر سارا پندھ ہے۔ انہاں آکھے، چوکھا۔ اوں آکھے، ہے کجھ ݙساؤ چا، جتھاں تک تساں آئے ٻیٹھے وے، تساں ایݙوں آئے وے یا ایݙوں آئے وے؟ اوں آکھے، جتھوں جنت شروع تھئی ہے، اتھاؤں تک پہنچے۔ اوں آکھے، اڳاں تک کائنی وے ڳئے؟ انہاں آکھے، کائنا۔ آپ فرمایا، چوکھا عرصہ تھی ڳیا؟ اوں آکھے، 3000 سال تھی ڳئے۔ آپ فرمایا، 3000 نوری پر ہی گھس ڳئے؟ انہاں آکھے، جی ہاں۔ آپ فرمایا، ول اوندا جواب ݙیواں؟ انہاں آکھے، جی ہاں۔ آپ فرمایا، اللہ دے کل نبی ہن 1,24,000، انہاں چوں سوہݨا نبی ہے محمد، سوہݨے نبی دے صحابہ ہن 1,24,000، انہاں چوں نبی دا سوہݨا صحابی ہے صدیق اکبر۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اگر میں تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء حق، اہل سنت۔ اگر میں کو زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، نعرہ رسالت۔ اگر میں قریشی خانداناں اچ ہی کھڑ تے صدیق دا ناں گھناں تے تہاݙے ہوٹھ اڄاں ہی سیتے پئے رہون، ول ݙساؤ تاں سہی، ول تہاݙے ݙاݙے دا ذکر کیندے اڳوں کراں؟ ݙساؤ تاں سہی، تہاݙے خاندان دا ذکر کیندے کروں کراں؟ اگر رلوڑ بݨے ودے وے تے ول میں آپریشن چا کراں؟ جے اگر خالص ٻیٹھے وے تے ہوں خاندان دے لوک ٻیٹھے وے تے ول اپݨے پاکاں دا ذکر سݨ تے اندروں تاں ٹھرو۔ ہیں؟ ساکوں وی تاں پتہ لڳ ونڄے کہ میرے مصطفیٰ کریم دے غلاماں دے غلاماں دے غلاماں نال کتنا پیار کریندن۔ ہک دفعہ ول اے بات عرض کراں چا، آپ نے فرمایا اللہ دے کل نبی ہن 1,24,000، انہاں چوں سوہݨا نبی محمد، سوہݨے نبی دے صحابہ ہن 1,24,000، انہاں چوں نبی دا سوہݨا صحابی ہے صدیق۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھے ہوٹھ اڄاں ہی کجھ بند ہن، ہوٹھ پھرکواوݨا چاہنا، انہاں ہوٹھاں کوں حرکت ݙیواوݨا چاہنا اور انہاں دے ہوٹھاں کوں جنبش ݙیواوݨا چاہنا۔ اوئے سرائیکی چ آہدے ہن، اے جیڑھا چیچکا ہوندے نا، چیچکا، چلو ٻئی طرح دا جیڑھا سیڈز ہوندے، چلو ٻئی طرح کا جیڑھا بیج ہوندے، اے بیج دے اتے ہک سخت جیہاں پردہ ہوندے۔ اے پردہ جب تک نرم کائنا تھیسی، تلوں سلو کائنا نکلسی تے ٻوٹا ہی کائنا ولسی۔ تے میرے خیال آہدے جب تک تساں ہوٹھ کائنا پھرکیسو، میرے خیال آہدے دل نرم کائنا تھیسی تے دل وچوں نبی دی محبت والا ٻوٹا پیدا کائنا تھیسی۔ ہک بات عرض کراں چا، فرمایا آقا کریم دے غلاماں وچوں جیڑھا سرکار دا پیارا غلام تے نبی دا پہلا آقا دا کلمہ پڑھݨ والا ہے، اوندا ناں صدیق اکبر ہے۔ آپ نے فرمایا خدا دی ذات پاک نے سیدنا ابو بکر صدیق کوں ہیں جنت اچ مکان ݙتے ہن 70,000۔ اڄاں 70,000 مکاناں اچوں ہک مکان دا ویڑھا نہیں وے ٹپے۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھاں چا، اڄاں سیدنا ابو بکر صدیق کوں اللہ نے جنت اچ مکان ݙتے ہن 70,000، 70,000 مکاناں اچوں ہک مکان دا، ہائے ہائے، سبحان اللہ۔ اے لفظ ٻولیسو ول میں اڳاں ٹرساں۔ ویڑھا نہیں وے ٹپے۔ رب دی پاک بارگاہ اچ فرشتیاں عرض کیتا، اللہ سئیاں، 3000 سال دی عمر ہی مک ڳئی ہے، پر ہی گھس ڳن۔ کیا اڄاں ویڑھا ہی نہیں سے ٹپے؟ اتھائیں بندے اللہ دی پاک بارگاہ اچ عرض کیتا، اللہ، میݙی تاں عمر ہی 60 سال ہے، میݙی تاں عمر ہی 65 سال ہے، میݙی تاں عمر ہی 45 سال ہے، میݙی تاں عمر دی 55 سال ہے۔ اللہ سئیاں، جنہاں کوں 3000 سال عمر ݙتے، او اڄاں جنت دا ویڑھا نہیں ٹپ سڳے۔ میݙی اوسط عمر 45، 50، 55، 60، 65، 63 سال ہے۔ اللہ سئیاں، میݙی تاں اتنی عمر کائنی، میں ول تیری جنت پوری کوں کیویں ݙیکھساں؟ رب دی ذات پاک نے فرمایا، محبوب، اپݨے غلاماں کوں آکھو چا، اے مونجھے نہ تھیون، میں رب دی ذات پاک انہاں کوں ابا ہی ݙیساں چا، اماں ہی ݙیساں چا۔ ہائے، ہائے، ہائے۔ سبحان اللہ، ہک دفعہ ول آکھاں چا، انہاں کوں ابا ہی ݙیساں چا، اماں ہی ݙیساں چا۔ حضور، ابا کیا ہوسی تے اماں کیا ہوسی؟ آپ فرمایا، اگر ݙیکھݨ دا شوق ہوسی، بابے دا چہرہ چا تکن، جے جنت اچ ونڄݨ دا شوق ہوسی تاں اماں دے پے۔ ہائے، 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 سبحان اللہ۔ جیندی ماں نال بݨی ہوئی ہے نا، ہوٹھ پھرکاوے چا۔ جیڑھا شاپر اچوں کڈھ آئیں، اوکوں چھٹی۔ جیڑھے کوں موڳے چوں کڈھ آئیں، اوکوں چھٹی۔ جیکوں ایدھی چوں چا آئیں، اوکوں چھٹی۔ جیڑھا سڑک تے پیا ہئی، اوکوں چھٹی۔ جیڑھا ڈبے چ بند تھیا پیا ہئی، اوکوں چھٹی۔ جیڑھا فیڈر نال پلے، اوکوں چھٹی۔ جیڑھا ڈھانڈیاں دے کھیر نال پلے، اوکوں چھٹی۔ جیڑھا ماں دے دودھ نال پلے نا، او میݙے نے سامݨے ٻولے۔ تے ول میں اوندی خدمت اچ اے بات عرض کراں چا۔ آپ نے فرمایا، حضور او کتھے؟ آپ نے فرمایا، میں رب دی ذات پاک نے اوکوں باپ وی ݙتم، اوکوں ماں وی ݙتم۔ اگر جنت ݙیکھݨ دا شوق ہوسی تاں ول ایویں چا کریسی، یا بابے دا چہرہ چا تکیسی یا اماں دے پیر۔ اللہ اکبر۔ تہاݙی جنت، الجنۃ تحت اقدام الامہات، تہاݙی جنت تہاݙی اماں دے قدماں دے تلے۔ ہک دفعہ ول آکھاں چا، ساݙی جنت کتھاں ہے؟ ساݙی اماں آکھو چا۔ ہر بندہ اپݨی اپݨی اماں آکھسی چا نا، میکوں پتہ لڳ ویسی بھئی اے اماں او ہے جیڑھی 12,000 گھن تے کائنی پالدی کھڑی۔ خوبے، خوبے مرشد، جیندے جیوے وڄا آیا تیاں۔ ماں لین لڳ تے 12,000 کڑی گھندی ہے، پتر مارکیٹ اچ موبائل the model ودا بدلدا ہے۔ ترا کھا، مر ڳئے تیݙا کوئی، رڑھ ڳئے تیݙا کوئی۔ واہ واہ، کیا بات ہے۔ تے نماز پڑھݨ ڳیا ٻیٹھے تے ول آہدا ٻیٹھے، رب اجعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعاء، ربنا اغفر لی ولوالدی۔ تے ماء لائن اچ لڳ تے 12000 کھڑی۔ ٻݙ تے مر ونڄ۔ ضرورت ہے مرشد، واہ واہ، کیا کہنے۔ اتنی غربت آ ڳئی ہے تہاکوں، کیا ملک اچ اتنی تنگ دستی آ ڳئی ہے کہ ہݨ ماواں ونڄن پنݨ؟ ووصینا الانسان بوالدیہ امہ وہنا وفصالہ فی، حافظ کہیں نہیں ٻیٹھے؟ ہونٹ تاں پھرکاؤ ٻیٹھے حافظ۔ اڳاں پچھاں میں پڑھدا جو کھڑاں، ایندا مطلب ہے ٹوکویں ٹوکویں پڑھدا کھڑاں، ݙیکھݨا چاہناں۔ استاداں دیاں منزلاں جھلی ودے وے یا استاداں کوں منزلاں ݙتی ودے وے؟ واہ پیر سائیں واہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ میں تاں تقریر کریساں ایویں کاکا، کھڑکے دھڑکے والی، بندے کوں ایویں کھچکویساں ویندا تے ہلویساں ویندا۔ ایویں قلعے کوں بالکل زمین اچ ٹھوکو چا نا، منجھ کڈھوا تے بھڄ ویندی ہے۔ پہلے بندہ ٹوہا کھٹے، ول منی وچ رکھے، ول ریت شیت سٹے، ول منی وچ رکھے، تاکہ ول جتنی کھچکدی رہسی، او مضبوط تھیندی رہسی۔ میں بندے کوں کھچکا تے تقریر کریندا ہاں۔ میں سدھی لائن گھن تے کہیں نہیں ویندا ہوندا۔ میں پڑھی ویندا، پڑھی ویندا، پڑھی ویندا، پڑھی ویندا، ول ہک لنگا کا آکھو سبحان اللہ۔ او میݙا رواج کہیں نہیں۔ بندے کوں ذری ہلوینا، چلوینا، ول متھے دے کویلے ہی ݙیہداں، ول بندے دی طبیعت ہی چیک کریندا رہنا۔ تے جیندی طبیعت جیڑھی معاملے دے وچ خراب تھی ونڄے، ول میں ڈوز اتھائیں ودھا ݙینا۔ کیونکہ ڈاکٹر کول بندہ چلا ونڄے تاں ڈاکٹر 5، 6 گھنٹے طبیعت چیک کریندے، تے جیڑھی مرض ہووے ہوندے مطابق تقریر کریندے نا۔ تے میں ہک نام گھدم تے اتھاؤں میکوں تہاݙی طبیعت ہݨ پتہ لڳݨ لڳ ڳئے بھئی ایݙے ہݨ شور چمڑا ودے۔ تے ہݨ جتھاں شور چمڑا کھڑا ہووے تاں میرے خیال تے زنگ لڳا ہووے تاں ریک مارݨ ویندے، شور چمڑا کھڑا ہووے چنڳے مستری کول ونڄیندے، بیماری لڳی کھڑی ہووے تاں چنڳے ڈاکٹر کول ونڄیندے۔ تے جے اگر اندر والی بیماری لڳی کھڑی ہووے تاں ول اوندا علاج یا قرآن نال کریندے یا محمد دے فرمان نال کریندے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ ہݨ جیڑھا اے علاج کرݨا چاہنا، ایندے اتے ہک جہیں ڳالھ سݨو چا۔ آقا کریم علیہ الصلوۃ والتسلیم دی ذات پاک نے حضرت سیدی بابے آدم علیہ السلام کوں فرمایا، اتنی لمبی چوڑی ہے، ٹرو ہی ودے، کھاؤ ہی ودے، پیو ہی ودے، الاؤ ہی ودے۔ مگر آدم علیہ السلام جیلے سب کجھ اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا نا، فرمایا، اللہ سئیاں، اگر اے عورت میݙے سامݨے آ ڳئی ہے تاں ول ایندے واسطے کیا کراں؟ ٻولاں؟ اجازت ہے؟ فرمایا، نہ ٻول سڳدیں تے نہ کلام کر سڳدیں۔ ہے تیݙے وچوں آئی ہوئی، مگر وآتوا النساء صدقاتہن نحلۃ فإن طبن لکم عن شیء منہ نفسا فکلوہ ہنیئا مریئا۔ اے شادی قرآن اچ ہی وے۔ جیویں قل قرآن اچ ہن، جمعراتیں قرآن اچ ہن، چمݨ دا ناں قرآن اچ ہے، میلاداں دا ناں قرآن اچ ہے، ایویں شادیاں۔ اچھا، جیندا ذکر قرآن اچ ہے، اوکوں منیندے نہیں وے، تے جیندا ذکر ہے ہی کائنا، انہاں کوں سݙ سݙ تے ݙیہدے وے۔ میں ݙو نوجواناں کوں جیلے ݙٹھے نا، ہتھ اچ چمکݨ ٻدھی ودے ہن۔ میں پچھے، کیا ہن؟ ڄݨے گھوٹ ہن۔ میکوں ݙاڈھی خوشی تھی۔ میں کہ محفل، ڄݨے ݙوہاں چساں آلی ہے، ݙاݙے دا عرس ہی ہے تے پتراں دی شادی ہے۔ عرس آلیاں محفلاں اچ تاں تساں ہر ویلے ویندے وے، چساں ہی چا آندے وے، لنگر کھا ہی آندے وے، لنگر چا ہی آندے وے، لنگر ݙیندے ہی وے، لنگر کھاندے ہی وے۔ اے شادیاں آلیاں محفلاں اچ اے نویں تبدیلی جیڑھی آندی پئی ہے نا، اے چس ہے۔ رات ہی ہک شادی پڑھی سے، خدا دی قسم ہے، انہاں علاقیں اچ پڑھی سے، جیڑھے علاقے اچ شادی دا شادی، محفل، قل خوانی تے مولوی کوں برداشت نہ کریندے ہن۔ ول رات اتھاں 1.5 گھنٹہ احمد رضا کوں برداشت کیتی رکھن۔ میں ول انہاں کاکیں کول پچھے، میں کہ خیر تاں ہے؟ اوں آکھے، وے پیرا تیکوں کیا ݙسوں، شادیاں دا ٹرینڈ آ تے چلایا ہی تیں، کنجر تاں تیری جند کوں روندے ودن۔ میراثی روندے ودن، شرنال والے روندے ودن، خسرے روندے ودن، کنجریاں تاں اونویں ہی روندے ودن۔ جݙݨ دا ڄݨے احمد رضا آئے ساری روزی تے لاتے۔ میں کہ بندے دیاں دھیاں بݨو، تہاکوں نچݨ واسطے رب بݨائے، تہاکوں برقع پا تے چادر تے چار دیواری وچ پابند و سلاسل کر تے۔ میرے رب دا پیغام ہے، کہ تیں کنجر نہیں ڄاوݨے، اگر تیں ڄاوݨے یا حافظ قرآن ڄاوݨے یا وقت دے ولی ڄاوݨے۔ اوئے سوہݨے وے، اوئے سوہݨے وے، وݙے خاندان دے لوک، جے تساں ہی کم دے پچھوں لڳ پئے وے تاں ہݨ ایندا مطلب ہے علاقے تبدیلی آؤ ہے۔ جے پیر ہی کم والے پاسے لڳ پئن تاں مرید آئے۔ جے پیر ہی شودے رستہ بھلے ودن، ول مریداں ہوراں دا اللہ حافظ دی۔ اے چس ہے، چس ہے، ݙاڈھا عمدہ کم کیتے وے، اللہ دی قسم۔ میں ست سلام پیش کرنا انہاں دولہاں دی عظمت کوں، جنہاں نے اپݨی نویں سوچ پیدا کر تے ایہو کجھ آکھ ݙتے کہ ساݙیاں جیلے زندگی دی ابتدا ہووے، کنجریاں نہ نچن، کھسرے نہ نچن، ساݙے سائیں دا ذکر تھیندا پیا۔ پر تہاݙی دولت دا وی فائدہ ایہو کجھ، تہاݙے پیسے دا وی ایہو فائدہ۔ چلو ہݨ ایندے تے، ماشاءاللہ، ہݨ ایندے تے ڳالھ سݨو چا۔ بابے آدم علیہ السلام دے وچوں کیا نکلی؟ وخلق منها زوجها۔ ہائے ہائے۔ وخلق منها زوجها، وخلق، تے پیدا کیتم، منها، تیݙے وچوں، زوجها، تیݙا جوڑا۔ او جیڑھا جوڑا ہئی، او جوڑا کون ہئی؟ ہک بابا آدم ہن، انہاں دے وچوں آوݨ والی کون ہئی؟ ساݙی اماں۔ او جیڑھی اماں ہئی، او کیا بݨ تے سامݨے آئی ہئی؟ عورت۔ کیا بݨ کے آئی ہئی؟ عورت۔ لفظ ٻولو چا، کیا بݨ تے آئی ہے؟ عورت۔ عورت معاشرے چار ناواں نال پکاری ویندی وے۔ اماں دے ناں نال عورت، بھیݨ دے ناں نال عورت، دھی دے ناں نال عورت، ذال دے ناں نال عورت۔ مگر ترتیب دے لحاظ نال ہݨ بیان کراں چا، اے جیڑھی عورت بݨ تے آندی ہے نا، اے دھی بݨ تے آندی ہے، ول بھیݨ بݨدی ہے، ول ذال بݨدی ہے، ول ماں بݨدی ہے۔ اے جیلے دھی بݨدی ہے، ایندا مقام ٻیا ہے۔ جیلے بھیݨ بݨدی ہے، اوندا مقام ٻیا ہے۔ جیلے ذال بݨدی ہے، اوندا مقام ٻیا ہے۔ تے جیلے ماں بݨدی ہے، اوندا مقام ٻیا ہے۔ ہݨ دھی کیا ہوندی ہے؟ رحمت۔ ہائے ہائے، سبحان اللہ۔ متھے تے کویلیاں نہ ٹرن، میکوں پتہ لڳ ویسی، نہ تاں تساں زمین دے ٹوٹے دے پچھوں نہیں وے پئے پرنیندے۔ میں متاں پرناواں جاں زمین دا ٹوٹا ݙیوݨا پوسی، تے قبرستان اچ چائی ونڄ۔ قربان مرشد۔ پوری ریاست دا نواب ہئی، نواب صادق۔ چوکھے رقبے نال چا ڳئے۔ نہ کہیں دے جذبات نال کھیݙ، رب دی پکڑ سخت۔ بیٹی جوان تھی ونڄے، بندہ کجھ وقت چا گزارے، بندہ عورت کولوں پچھے تاں سہی، جݙݨ توں جوان تھئی ہیں، تیݙے جذبات کیا ہن؟ بیٹیاں ٻڈھیاں تھی ڳئیاں۔ پرنیندا ہے۔ فانکحوا ما طاب لکم من النساء مثنی وثلاث ورباع وان خفتم الا تعدلوا فواحدۃ او ما ملکت ایمانکم ذلک ادنی الا تعولوا۔ نکاح کرو انہاں عورتاں نال جیڑھیاں عورتاں چوں تہاکوں عورتاں پسند آ۔ واہ پیر جی واہ۔ سلامت ہو۔ نہ شریعت دا نظام کوئی ݙسݨ والا رہیا، نہ کوئی پچاوݨ والا۔ جیڑھا مولوی شودا سدھی ݙسیندا پئے، او مسیت چوں شودا بسترا گول کرویندا۔ میں ہݨ تساں ول چھٹی کر۔ تیݙی وستی چوں بندہ چھٹی نہ چا کرواوے۔ جیڑھا شودا ذری ہک حق سچ والا جملہ آلے نے، ہݨ مولوی جذبات جاں کے بدلاؤ، تئیں کوں وستی نہ بدلواؤں۔ جیندیاں ماں لتاں نہیں ٻدھیاں، او بھونکدا کھڑے علماء تے۔ تہاکوں پتہ ہے عالم بݨدے کیویں؟ 5 سال لڳدن حفظ تے، 3 سال لڳدن دورہ قرات تے، 16 سال لڳدن درس نظامی دے۔ کتنی سال لڳ ڳئے؟ 5 تے 3، 16، 24 سال لڳدن۔ تے 24 سال ہی رڄے کائنی، اڄاں ہی سنداں پوریاں کائنی تھیاں۔ 2 سال تخصص فی الحدیث تے لڳدن، 2 سال تخصص فی التفسیر تے لڳدن، 2 سال تخصص فی الفقہ تے لڳدن۔ کتنی سال تھی ڳئے؟ 30 سال، 30 سال دے بعد علم دا پٹکا ٻاتے، ایݙی ساری علم والی سند گھندے، ول بندہ منبر تے آندے، مصلے تے کھڑ تے نمازاں پڑھیندے تے تقریراں کریندے۔ پھٹیاں لتاں والا جیندی مائی لتاں نہیں ٻدھیاں، اوہی وستی اچ بھونکدا ودے، جیڑھی میݙی مولوی دے پچھوں نماز نہیں تھیندی۔ مر ڳئے تیݙا کوئی، رڑھ ڳئے تیݙا کوئی، ونڄ سݙ خسریاں کوں تیکوں اوہے پڑھاون۔ جیڑھی طبیعت دا توں ہیں، جیندے سینے چ قرآن کھڑے تے محمد دا فرمان کھڑے۔ خبردار، ایندے تے انگل چاوݨ توں پہلے، ایندے تے زبان استعمال کرݨ توں پہلے ݙیکھیں، اے آئے کݙوں ہن لوگ؟ آقا دی ذات پاک فرمیندن، آل میں محمد دی کنڈ چوں آئی وے، علماء میں محمد دے سینے چوں آئن، اولیاء میں محمد دے نور چوں آئن۔ کیا بات ہے۔ جیڑھا آل دے کھڑا بھونکدے، ایویں سمجھو نبی دی کنڈ کوں کہیں سی سنڄاݨا۔ جیڑھا علماء دے کھڑا بھونکدے، اے نبی دے سینے دے اتے کھڑا ڳالھیں کریندے، اور جیڑھا اولیاء تے کھڑا بھونکدے، اے میݙے محمد دے نور اتے کھڑا بھونکدے۔ جیو مرشد، جیو۔ اوئے سنیو مبارک ہووے بھائی، اساں آل دے وی قائل ہیں۔ ہونٹ پھرکاؤ، اساں آل، سرائیکی چا آکھاں، اساں آل کوں وی منینے ہیں، علماء کوں وی منینے ہیں، اولیاء کوں وی منینے ہیں۔ ساݙے دل اچ آل دی وی محبت ہے، ساݙے دل اچ علماء دی وی محبت ہے، تے ساݙے دل دے اندر اولیاء دی وی محبت ہے۔ اچھا، جیندے وچ اے تریہے رنگ کھڑے ہوون، بندہ مسو شاہ نہ پیا ونڄے؟ کیا کہنے، کیا؟ آل وی وچ ہووے، علماء وی وچ ہوون، تے اولیاء وچ ہوون۔ ول بندہ حضور کاظمی لجپال کول نہ پیا ونڄے؟ آل وی وچ ہوون، علماء وی وچ ہوون، تے اولیاء وی وچ ہوون۔ ول اگر بندہ ایہا چس ݙیکھݨا چاہوے، تاجدار گولڑہ پیر مہر علی کول نہ پیا ونڄے؟ علماء وی وچ ہن، آل وی وچ ہن تے اولیاء وی وچ ہن۔ کیا کہنے؟ جیو مرشد، جیو۔ اوئے چس، چس، واہ پیر جی واہ، کیا بات ہے۔ اے دھی کیا بݨ کے آندی ہے؟ رحمت۔ ہونٹ پھرکاؤ، ہونٹ پھرکاؤ۔ رحمت کیا بݨ کے آندی ہے؟ رحمت۔ ہائے، ہائے۔ جیلے بھیݨ بݨدی ہے، ول کیا ہوندی ہے؟ عزت۔ جیلے ذال بݨ ویندی ہے، ول پئے واسطے کیا ہوندی ہے؟ ادھا ایمان۔ واہ، واہ پیر جی واہ۔ ذال کیا ہوندی ہے؟ ٻولو تاں ٻیٹھے ہݨ۔ ہوں ویلے قبول قبول کریندے، جیلے ادھا ایمان بݨدی ہے ول۔ ہوں ویلے ذری ہک مولوی لیٹ ہووے تاں گھوٹ کوں اٻاہلو، اڄاں نہیں آیا، اڄاں نہیں آیا۔ اے پتہ کائنی تیرے 2 سالاں بعد تیرے نال تھیوݨی کیا ہے۔ خدا دی قسم ہے، گھوٹ ڄمݨ توں رکھ تے نا پرنیجݨ تک کشے کول نہیں وے ݙردا۔ اڄ میں اعلان کھڑا کرینا ݙوہیں ہتھ چا تے۔ اے نہیں ݙردا بھئی میݙی برات کیویں ویسی، ایں نہیں ݙردا بھئی میݙے نال کیا تھیسی، ایں نہیں ݙردا بھئی جھمی اݙݨ اچ میݙے نال کیا تھیسی، ایں نہیں ݙردا بھئی پتہ نہیں میکوں کیا کجھ شرطاں نال ٻدھیسن، نہیں ݙردا۔ ہک شے کولوں ݙردے وے، اللہ کرے جیلے نکاح پاوݨ ونڄاں مولوی کجھ پچھے نہ۔ جیو، جیو۔ کیا کہنے مرشد۔ اے ڳالھ سچ ہے، جے پرنیجݨ آندا پئے، ایندا مطلب ہے تیݙی ہݨے مولوی نال واہ پئی ہے۔ اے ݙر کڈھ ݙے۔ ہاں، جے مہک ملک کوں سݙی ٻیٹھے، ول تیرا گزارا تھی ویسی۔ جی، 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 کیا کہنے مرشد۔ تے ہݨ جیڑھی تہاݙی حالت تھیندی آندی ہے، میرے خیال دے پیکج ݙیو ہو کوئی وے۔ واہ پیر جی، کیا؟ کیونکہ مولوی تاں انہاں کوں بھاندے نہیں، مولوی تاں انہاں کوں چنڳے لڳدے نہیں۔ ہاں۔ چلو، گھر والی کیا ہے؟ ادھا ایمان۔ ہک لفظ ٻیا لکائی کھڑاں، او ساریاں کولوں اے میں لفظ پچھساں۔ اماں کون ہے؟ ہائے، ہائے، ہائے۔ ہݨ ݙو لفظ ݙیندا پیاں، ہک پہلا لفظ، ہک آخری لفظ۔ اے دھی بݨ تے آندی ہے نا، دھی کیا ہوندی ہے؟ رحمت۔ اماں کیا ہوندی ہے؟ جنت۔ اے آندی رحمت بݨ تے ہی وے۔ واہ واہ، واہ واہ۔ لالے میرے منہ دے وچوں لفظ کھس گھدے۔ ایندا مطلب ہے میرے کلپ سݨی ودے۔ چلو ہک دفعہ ول آکھݨا چاہنا، اے آندی رحمت بݨ تے ہے، ویندی جنت بݨ تے ہے۔ اوئے جیڑھی چیز آوے رحمت بݨ تے، تے ونڄے جنت بݨ تے۔ ݙساؤ تاں سہی بھلا اوں رشتے چ اڄاں ہی کوئی منحوسیت ہے؟ اوئے عرب دا رواج ہے، وَإِذَا بُشِّرَ أَحَدُهُم بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَىٰ مِنَ الْقَوْمِ مِنْ سُوءِ مَا بُشِّرَ بِهِ أَيُمْسِكُهُ عَلَىٰ هُونٍ أَمْ يَدُسُّهُ فِي التُّرَابِ أَلَا ساء ما یحکمون۔ اے جیلے عرب دی سرزمین دے اتے دھیاں ڄم پوون ہا، پیو کئی کئی ݙیہاڑاں تک ٻاہر نہ نکلدا ہئی، میݙا نک مک ڳئے، میݙی عزت مک ڳئی ہے، میݙا طرہ مک ڳئے، میݙی عزت نفس خراب تھی ڳئی ہے، دھی کیوں ڄمی ہے؟ اے تاں میں صدقے تھی ونڄاں آمنہ دے لال توں۔ جݙݨ نبی سئیں دی ذات پاک تشریف گھن تے آئن، آقا دی ذات پاک دی شادی مبارک تھئی ہے 29 سال دی، 25 سال دی عمر وچ، بی بی پاک ہوراں دی عمر مبارک ہے 40 سال۔ آقا دی ذات پاک کوں اللہ نے 29 سال وچ پہلی اولاد ݙتی ہے۔ تے جیڑھی نبی دی پہلی اولاد ہے، میݙے محمد دا پہلا پتر نہیں ڄما، اللہ دھی ݙتی۔ تے ول ساݙے نبی سئیں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، عظمت والدین، شان والدین۔ آقا دی ذات پاک کوں اللہ کریم دی ذات پاک نے جیڑھی پہلی دھی ݙتی ہے نا، ہݨ دھی دا ناں سݨے۔ نبی سئیں دی پہلی دھی دا ناں ہے سیدہ بی بی زینب۔ میں سارے دی طبیعت ݙیہدا کھڑاں۔ سیدہ بی بی زینب۔ علماء وݙے ہن اور ایں وستی دے وچ تاں ول اونویں ہی عالماں نال مشہور ہے۔ اے زینب، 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 زینب۔ میں ہتھ چوا تے کائنا ٻلویساں، میں حقیقت منوا تے ٻلویساں۔ زینب، زینب۔ اے ݙو لفظ ہن۔ زین۔ ہولے ہولے۔ زین، ڳالھ مک ڳئی ہے۔ اب، ڳالھ شروع تھی ڳئی ہے تے مکی ڳئی ہے۔ زین، ایندا معنی ٻیا ہے۔ اب، ایندا معنی ٻیا ہے۔ زین دا معنی تھیندے عزت، اب دا معنی تھیندے ابا دی۔ نبی سئیں اپݨی دھی دا ناں رکھے ابے دی عزت۔ ہائے، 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 ہائے۔ ہائے، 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 ہائے۔ تے جیڑھا پیو اپݨی دھی کوں نچواوے، دلہ۔ واہ پیر سئیں، کیا بات ہے۔ ٻݙ تے مر ونڄ، ٻݙ تے۔ ہاں، ہک طریقے نال نچا سڳدے ہیں، میݙے محمد دا کلمہ چھوڑ ݙے۔ کراڑ بݨ، سکھ بݨ، ہندو بݨ، پادری بݨ، عیسائی بݨ، ول جیڑھا مکالا مل، جے کلمہ نبی دا پڑھی ٻیٹھیں، ول حیا کر۔ اچھا، اے دھی کیا ہوندی ہے؟ بھیݨ کیا ہوندی ہے؟ ذال کیا ہوندی ہے؟ تے اماں کیا ہوندی ہے؟ اے جیڑھے شادیاں دے اتے نچیندے کھڑے نے عورتاں کوں، اے کیا سمجھ کے نچائے نے؟ کیا بات ہے پیر سئیں، کیا بات ہے۔ ماں سمجھ تے، دھی سمجھ تے، بھیݨ سمجھ تے، ذال سمجھ تے۔ اے جیلے ول مک مکا کریندے ہوسن، کیا سمجھ تے کریندے ہوسن؟ بھیݨ نال مک مکا ٻیٹھا کرے نا، ماں نال ٻیٹھا کرے نا، ذال نال ٻیٹھا کرے نا، یا دھی نال ٻیٹھا کرے نا۔ او دلوا۔ کیا بات ہے۔ بہت اچھے، واہ مرشد کریم۔ سلامت، سلامت، سلامت۔ پڑھے نکاح، سݙیں کنجریاں۔ حالت کیا ہوندی ہے؟ دی مہینے بعد دھی آلیں دے گھر دھی تے پتر آلیں دے گھر پتر۔ پیر ہوراں کول ڄلائیں بے ول حساب کرواؤں چا، کوئی دشمن، کوئی شریک تاں نہیں، بھیڑا کھڑا میݙا جھڳا نہیں وسا۔ نچوائی کنجری ہے، وسویندا جھڳا ہے۔ کیا بات ہے پیر سئیں، واہ، کیا بات ہے۔ ہاں، کیا کہنے۔ سلامت ہووے پیر سئیں۔ دھی کوں دھی بݨا تے رکھو، ماں کوں ماں بݨا تے رکھو، عزت کوں عزت بݨا تے رکھو، ماں کوں ماں بݨا تے رکھو۔ ول معاشرے دے اندر اکھ اچ حیا ہی آسی، معاشرہ ہی مدنی بݨسی۔ خدا دا ناں وے، اڳے نحوستاں گھٹ تھیاں کھڑیاں ہن ملکاں اچ، ملک دیوالیہ سطح تک پہنچا کھڑے، پتہ نہیں اڳاں ملک نال تھیوݨی کیا ہے۔ ول قہر کھڑے وسویندے وے، دھیاں کوں نچوا تے، تے پتہ نہیں اتے کیا کیا سٹیندے کھڑے وے۔ اللہ دا ناں ہی وے، نکاح اونویں کرو جیویں آمنہ دے لال فرمائے۔ آقا دی ذات پاک فرمائے، جیلے نکاح کرائے تاں پہلے شرط ݙکھائے، جہیز دی شرط ہی نہ ݙکھائے، ٹرکاں دی شرط ہی نہ ݙکھائے، پلازیاں دی شرط ہی نہ ݙکھائے، رقبے دی شرط ہی نہ ݙکھائے، پڑھی لکھی دی شرط ہی نہ ݙکھائے، شرط ہکا ݙکھائے جے نکاح کرݨا چاہندے وے۔ حضور کیا فرمایا؟ اذا صلت المرأۃ خمسہا، اوں عورت نال نکاح کرے جیڑھی پنج وقت نماز پڑھدی ہے۔ اور جیلے بندہ نماز پڑھدا پیا ہوسی، نماز توں پہلے کیا تھیندا ہوندے؟ وضو۔ کیا تھیندا ہوندے؟ وضو۔ تے قرآن مجید کیا آہدے؟ یا ایھا الذین آمنوا اذا قمتم الی الصلاۃ فاغسلوا وجوہکم وایدیکم الی المرافق وامسحوا برؤوسکم وارجلکم الی الکعبین۔ نماز توں پہلے وضو کرو، تے وضو وچ پہلے کیا کرݨا پوندے؟ منہ دھووݨا پوندے۔ کیا دھووݨا پوندے؟ اللہ سئیں دا حکم ہے، فاغسلوا وجوہکم۔